فقیری چھڑی کوئی ایویں سکھݨ دی سوغات نئیں، فقیری تاں ہک رنگ ہے۔ کائنات دے بھلے رنگ ہن، پر فقیری دا ہک جیڑھا رنگ انسان اپݨے اتے طاری کر کے اپݨے وجود کوں ڳولݨ دی کوشش کریندے، او رنگ حیاتی دے ٻہوں سارے چیزیں وچ ساکوں نظردے۔ اے چھڑا ٹنڈݨ ایویں نی ودا پھردا، اے وی کہیں رنگ وچ رنگیج کے اپݨے محبوب دی تلاش وچ انہاں ٹٻاں تے انہاں تھر وچ رلدا ودے۔ تے ایہے جیڑھا ساݙیاں زندگی دیاں سمتاں ہوندین، طرفاں ہوندین، اے ایویں بے معنی نئیں ہوندیاں، انہیں دے وی معنی ہوندن۔ او ساکوں آپ کوں تلاش کرݨے پمدن، ڳولݨے پمدن، پھرݨا پمدے، ریت ریت تھیوݨا پمدے، در بدر تھیوݨا پمدے۔ اے فقیر ایندی پتہ نئیں کتھاں کھݙ اے، کتھاں گھر اے، کیرھی وسوں دو ویندا ودے، ایندے کیرھے ݙکھ ہن۔ اساں انہاں تے کݙاہیں غور نئیں کیتا، پر ساکوں اے سنڄاݨ کرݨی چاہیدی اے، اے رنگ ݙیکھݨا چاہیدا اے۔ اے جیڑھی پینٹنگز، اے جیڑھا رستہ، اے جیڑھا، ایندا وی تاں کوئی منزل ہوسی۔ ایں رستہ وی کتھائیں ویندا ہوسی، ایندے کہیں محبوب کولو، کہیں وسوں کولو، کہیں اینجھی شکتی کولو۔ اے شکتی پراپت کرݨ ضروری ہے، انہاں رستیں کوں کھوجݨ ضروری ہے۔ سارے دوستاں دا شکریہ۔